Şef baş temaşevanın heyeca en bünü çe urudanın davin peşperi vene nüçeyen şeve despetke. تماشوان نهجا لدجی تجید کنن ریبر اپ و حقوق زانین لترکیه که تنوا لف و تفگره و دست به کامپانیه که امزه آنکرن. تام 768 پارزران خواست که ریا هفدیتنا به پارزران را جالی دولت ترک و کتی آستن کرن ادی داویل و آستنگه وره. حقوق زانان دست نشان کرد که و شبتاره و دعوه خوابن. Reyberapo evzedetri 22 salın li grava imraliye bi awayeki grant tecrid kirin. Her wahaj 25 mijdare ve ji imraliye agahinaye girtin. Ve roje priya telefoni Reyberapo bi birayi xwe Mehmet Öcalan ra axivî bu u tekirî ji aliye dewleta Tirk ve hat vuqut kirin. Parezer u malbata wî serê du rojan ji bo hevdîtinê serî li dozgeriya Komarê ya Bursayê didin. Parêzerên Reyberapo herîda wî heftê tabaxa 2019-dan pêre rûniştibûn. Ji wê rojê ve destûra hevdîtina bi parêzeran re nayê dayîn. Li dijî vê tecrîdê hiqûqzanên li Tirkiyê ketin nava tevgerê. 768 parêzer û hiqûqzanan bi kampanyayeke îmzeyan xwestin rêl ber hevdîtina parêzeran a bi Reyberapo re bêve kirin. Hefserokê berê HDP Selahattin Demirtaş, hefseroka îhadê Eren Keskin, hiqûqzan Ercan Kanar û parêzerên bûyera hiqûqê ya sedsalê jî îmze danîne bin vê kampanyayê. Di metna kampanyayê de tê destnîşan kirin ku hevdîtina her kesekê hepsgirî bi parêzerên xwe re heqekî gerdûnî û hiqûqa neteweyye. Parêzeran wiha got, di 10 salan de tenê 5 caran destûra hevdîtinê hatiye dayîn. Piştî heftê tabaxa 2019-dan jî her cure têkiliya bi parêzerên Abdullah Öcalan re tê asten kirin. Daxuyaniya wî ya dawî daxwaza hevdîtina bi parêzeran re bû. Pêkanîna vê daxwazê pêwîstiya dewleta hiqûqê ye. Tevgera bereva jîvêyekê bin pêkirina qanûnên peymanên navneteweyye. Temaşevanin heja, komiteya navendî a PKK Kasım Engin di salvegera yekemîn a şehadet avîda bi bîranî. PKK ji bo Kasım Engin wiha got. Hevrê Kasım Engin dibe xeleka dawî a serekeya zincîra azadiyê ku tu carî naşkê. PKK diyar kir tu carî xwîna şehîdan erdê nahêle û tola wan hil dide. Komiteya Navendî ya PKK endamê Komiteya Navendî Kasım Engin di salvegera yekemîn a şehadeta wî de bîranî. PKK di daxuyaniya xwe de di şexsê Kasım Engin û şehîdên Meha Gulanê de hemû şehîdên doza azadiyê bîranî û got: Em hevrê Kasım Engin ku xeleka dawiya şehîdên Meha Gulanê ye birêzdarî bibîrtînin. Em ê tekoşîna tolhildana şoreşger di sala duduyan de zêdetir geş bikin. Banga me li gelê me û dostan ew e ku di şexsê Kasım Engin de rastiya şehîdan fêhm bikin. Ji bo ku em bîranîna şehîdan vejînin û tola wa hilînin, em ê tekoşînê geştir bikin. Em li ser xeta gerîlayên me yên şehîd ên leheng şer dikin, gelê me û dostên me em li ser xeta şehîdan dimeşin. PKK di daxuyaniya xwe de bi berfirehî li ser kesayet û şoreşgeriya Kasım Engin nirxandin kirin. Hevrî Kasım Engin dibê xeleka serekeya xeta lehengiya apoyî. Ev xelek bi heqî dest pê kir bi mazlûm Kemal Xêrî û Sara dewam kir. Ev xelek bi egît û zîlan gihişte asta xwe ya herî bilind. Kasım Engin navê welatparêziya rast, gelparêzî, dilsoziya birêbertiyê re bû. Vî şoreşgerî yekbûna biçiya û gerîla re ji xwe re kir bû felsefeya serekeya jiyanê. Eşkere nîşan da ku li ser xeta serfiraziyê ya PKK jiyan û serkeftin pêkan e. Komîteya Navendî ya PKK balk şande ser şerê li dijdagirkeriya Tirk û destnîşan kir ku ji sala çûyî û vir ve di şexsê hevrê Kasım Engin de ji bo ku tola şehîdan hilînin şertê kirin. Em gel û tevger pêngava demdema azadiyê dimeşînin.
دسری ده جنو جوان همو گلی ما و دوستین ما لسر پیانه. گریلا لهر آلی کردستانی هر روش دربه کشتنی لقرکریا فاشیست خه. گریلا به شر شورشگری یکو گشگری فاشیزما آکپ مهپ لکردستانی بنهد که. پر اشکره اکو خوینا تشهیده مویل عرده نمینه. حساب هر کم کجا فاشیست و قرکر تیستاندن. فاشیزم آکپ مهپ دخوینا رجان دیده دخنقه. گله مجی رولا خواب لیزه. پرسپکتیف ما پرسپکتیف ها ربر آپویا. پرسپکتیف ها شر گلی شورش کردی ها. جبوتانی حتی آواشینه گریلاین هپگه و یج آستارل ارتشا دولتا ترک آداغیر کردخن. لبوتانی جبوتو لدانا شهیدن بستا چالاکیه که به باندور حاتل دارخستن. لزاب آواشین و متین ایجی. ارتشا داغیر کرد درب خوار دی چالاکین گریلاین ده چارده داغیر کراتن کشتن. ناوند را گهاندن و چاپ منی هپگی به داخویانی که انجام این چالکین داویین گریلیانش کرده کرن. هپگی را گهاند که گریلیان لحره ما بوتانه چالکی به باندور لدارخستیه. اف چالکیش با طول هلدانا شهید شر 5-8 نیسانه بستای حاتیه کرن. هپگی و گاهیدان. اف دمک بو که داگر کران لقادین کلامه می و دری قاچین ایلتا بوتانه کمین داتانی. گریلیان یکینه که عسکرین ترک 24 گلانه کر کمین آخوه و جدو ملانوه لیدان. ده چالکیه ده 5 داگر کر هاتن جزا کرن یک جی بریندار بو. به پینگاوین شورشکری یم بازین زاگ روسی و جنگ خوابو ریجی گریلیان لزا پاواشین و متینای گلک چالکی لدارخستن. هپگی تکلداری چالکیین که 25 و 26 گلانه هاتن لدارخستن اواغاهی دان. هیزین یه جاستاریل داگر کرین سرگیر شهید دلگش ای آواشین دان و عسکر کات جزا کرن. دیسا هیزین یه جاستاری به چک انگران عسکرین ترک این سرگیر کنفرانس ای آواشین کرن هدف. داگر کرین لسرگیر شهید زیرین و کلا مامرش و این آواشین جی بون هدفا چک انگران این گریلیان. لکلا بیدوی یا زاپی جی به چالکیه که کامره که مبسه ها تیم ها کرن. گریلیان بری بازا سویکاسته داگر کرن لسر گره شهید مروان ازا پیجی کرن هدف و عسکره کات جزا کرن. لحره ما متین آجی گریلیان کومک عسکرین ناو برا گرن کروشینو و ستونا به چالکیه که سابوتاجی کرن هدف. دی سال متینا گریلیان جسی ملان و به سر داگر کرانده گرد. چالکی لناو برا گرن زندورا و کروشینو لقنتارن گره کوردینه پیکات. دی چالکیه ده بگشتی هفت داگر کر هاتن جزا کرن کامره اک مبسه هاتیم ها کرن چپر اک جی هات رو خاندن. هپگی را گهاند که 25 گلانه گره زندوره ای متینا قادن ورخلی و تابور عربان این آواشینه گرین جلوه بچوک شهید سرخوبون شهید منظور و گزه به بالفر و هلیکوپتران هات نبوم بکرن. ده ایریشان ده تزرار لگری لیان نبویه. ناوند راگاندن و چاپمنی هپگ دو دداخویانی خود راگاند بوکو دولت تاترک به بالافران گنده میسکا ای هرما متینا بوم باران کری هپگ دیار کری بوکو ده ایریش ده زرار لی دیرا گند بویه. روشنامه وان کوا تولدن چو گنده میسکا زرار لی گند دورا وی بویی پشت راست کر. دولت تاترک لزا خویجی دو ایزیدی بریندار کرن. گنده میسکه لحرما متینای بسر کانیماسیه و او گنده کی جواکا خریستیانه. بالافرین شهر انداغر کریا ترک 25 گلانه او گند کربون هدفه خواه. به جاهی گند بومبه باران کربون و زرار دابونه مال و ملک گندیان. هر وها زرارک مزنجی لدیرا گند بو. روشنامه وان کوا تولهلدان چو گند و زرارا لگند بوی را گهاند. دیم هیدا ساعت سه بر وساره گنده میسکای کود که و نوچیا کانیماسی آنگو هریم متینا راستی ایریش کی هوایی بالافرین شهر هات کاوا لنزی گند بمبه که قازانه یاش بالافران هاتی آویتن جی لقمرای خواقید کرد.
بله تماشاوان هجا اف پارچه روکیت کو گوندی میسکا پی هاته هدف کرنه وقتی دیتن دورالی اف بومبه هاتیه چه کرن جی لسردن بیسه اف جی آریو آنتنا تکنولوژیا دولتی نیک بوی امریکاییه باندورا بومبردمانا داگرکریا ترک جی کوا تولهدان وهارا گهاند باندوری که مزن جی وردائی آوا کرن دارین هوردوری همو هاتنه زرار دیتنه هاتنه قدکرون و شوتاندن لالی دین ایریشه که داگرکریا ترک جیل باجارو که دیرکاری یا زاخوی پیکات دوی ایریشه ده دو ازدیم برای هفین جی شنگالی حسن و علی محسین بریندار بون هاته هیم بون که برین آیکی جوان گرانه اوی کتی دیتنه و کلیسای بینرین اجال دیجی پرگالا تجریت و اشکنجه آل امرال یه گرتین جدوزا پککه و پاشکه جی بیست و هفته مجداره و ده چالاکیا گروه برچی بونه دانه به همان آرمانجه لکامپا پنابران آمخ موره و للاوریای یونانستانه جی چالاکی به بریارداری دوامد که چالاکیران بانگا خوردکرنا پنگا و دمدما آزادیه کرد گرتین سیاسی انج دوزا پکک و پاشک گرتینه با ارمانجا را کرنا تجیتا لسر ری برا پا و بداوی کرنا بین پکرنین مافی مروان این لگرتی گهان دست به چالاکیا گریوا برچی بونی کرن. چالاکیا گریوا برچی بونی دور و گر و بیدم دروژا 181 دژ آلی کوماسی و هفتان و حد دور گرتن. گرتین آزادین تولی چالاکیه دبن بریا مالبات و خزمین خواه پیاما خورد کرنا پینگا و دمدما آزادیه ددن. لکان پا پنابران آمخ موریجی به همان آرمانجی به پیشنگی اجنان چالاکی اگره و برچی بونه تیره و برن. چالاکی 18 کانون 2020 دست بیکر دروژ 160 ده دوام دکه. پنابران لکان پا لاوریوی یونانستانی دجینجی جبو بداوی کرنا تجید کرنا ری براپو ده چالاکی اگره و برچی بونه دنه. چالاکی به پیشنگی اجنو جوانان تیره و برن دروژ خوی 143 ده. کمیته هبده کردستانی بداخیانیه که انجام چالاکین خراغهاندن. کمیته دازانین که لسه هرمین جدایین آمده چالاکین هف وقت پیکانینه. کمیته هبده کردستانی راگهاند که دی چرچوویا پینگا و شورشگریا شید سینانده 24 گلانی لسه دورین جدایین آمده چالاکیل دارخستنه. داخیانی کمیته و هایه 24 گلان ملی سینمل آمدل دیجی آواهی امنیتی بو بومبین به باندور چالکیه کره. دولت آترکا کتنا و پانیک و ترسی به دهان پولیس شاندن هرمی و دور دمکه لچونو حاتنی حات گرتن. 24 گلان ده ساعت شوه ده لدیجی نقطه پاراستنا گرتیگه آمده ملی سینمل بومبین به باندور چالکیه کلدار خست. پولیس این ترک دور لگرتیگه گرتن و انجام چالکیه نه حات زلال کره. 24 گلان ساعتین شوه ملیسین ما ریاد چه گرتی گهه لچونو حاتنه جبو دمکه گرتن. کمیته هبده هیا کردستانی آنی زمان کوان جبو سلاودائینا برخودیرین لزندانان اف چالکی کرنه بانگ لگل و هورین خو کر کو به ارکا خو پراسنی رابن. کمیته هبده هی دیار کر کو اف چالکی جبو بیراین اندام کمیته ریوبرا هبده هی سینان درسم و اندام کمیته ریوبرا پککی قاسم انگین و شهیدین مها گلانی لدارخستنه. تماشوان این هیجا لگرتیگه این دولت تا ترک زخت اشکنجه و تعدیه لسر گرتیان هر کده چه زیده ده به. او دیمن این که امین ها بین سر اکران این و روشا گرتیان نخوش با آوه که اشکره راد خبرچوان. معامله لمحمد امین اوسکان 83 سالی دکن دجمناتی دولت تا ترک الهنبری کردان جی کشفت که. روشا گرتیه نخوش محمد امین اوسکان 83 سالی کل گرتیگا تیپا ده آمد تیرا گرتن هر کده چه گران ترده به. جبر روشا ویا گران روشا 25 گلان او راکر نخوشخانه پرورده و لیکولین آی گازی یا شارگیل. دیدی من این لبر نخوشخانه ده آتیه گرتن تی دیتن که اوسکان بزحمتی خوال سر پیاندگره. تاوی ویجی اسکرین ترک دست اوسکان کلب چکرنه. پشتی تستین هاتین کرن اوسکان نخوشخانه به تخت رازانه و آتیه کلب چکرن. اوسکان 25 سالن گرتیه. حتی نا پنجاران کریزا دل پیرا چه بیه و چار جاران جی آنجیو بیه.
جبر روشا ویا تندرستی هر روزا کو چا خرابتر دی بدی نه کار پدوی خو روزانه جی پک بینه مالبات اسکانج بو نخوشخانه بکار به لبنرن سریل دوزگری و ریوبریا گرتیگا آمد دانه له جی برس و کش بوان نات یداین وزیر کار هندر اد دولت تا ترک نیار سوندخواری ای کردان سلیمان سویلو ادعا کرد بکل ترکی اشکنجم عمله خراب تننه تنید مها گلانه ده سیب گویرین شیدت و اشکنجه پولیس ترک ده چاپ امنیه ده درکتن اشکنجه هر اداویشی لآمد پیکات پولیسان سی دران و ملی کفسر دمیر شکاندن وزیر کارن هندور ی دولت ترک سلیمان سویلو بریا چند روزان د قنارک ترک ده ادعا کرد بوکو د سردم اویده اشکنجه چنه بویه 26 حزیران 2020 هزین دولت ترک اداگر کر به سرمال اکتیویستا تجای سوی روشبین چتین ده گرتبون هزین دولت ترک 3 ساعت و نیوان اشکنجه که گران لیکرن 11 ایلون همان ساله نفچه اوان شاخه عسکرین دولت ترک دو کردن بناوه سروت ترگوت و عثمان شیوا کرن بنجاوان اشکنجه کرن و پاشجیش هلیکوپتره آویتن خواره. 18 گلانا 2019 لنفچه ارحا خالوتی گنده درتو 55 والاتی کربون بنجاوان. 55 کسین هاته بون بنچاف کرن دسته وانج پاشوه هاته بون گریدان او لعرده ریس کرن و اشکنجل واکر بون. اف چند بویرین شدتا که هزین دولتا ترک پیکانینه. تنید مها گولانا ای سال ده سی بویرین شدتا پولیسین دولتا ترک به ویدیوان ده چاپا منیه ده درکتن. پشتی باتمن او درسمه ویجاره اشکنجیا پولیسی دولتا ترک لنافچه آمد رزانه خدا در. روژا 18 گلانه پولیس دولت ترک جنا 55 سالی کفسر دمیر کو کوریوی کرن بنچاوان درب کرن. دسر ده گرتنا مالی ده پولیسان سی درانه کفسر دمیر و ملیویش گاندن. کفسر دمیر لنا خوشخانه اصلاحتن ایوبی راپورا درب کرنه گرت و گلیه پولیسان کر. مقدورا شدتا پولیسان سریل وقفا مافی مروانا ترکی و شاخا کملیا مافی مروانا آمده دا. والیتی آمده و که همو بویرندن دیسا شدتا پولیسان پاراست و دیار کرکو فردن مال باطل بر پولیسان رابونه. لیا بالکیجی دا خویانی دا قد قالا درب کرنا جنا 55 سالی کفسر دمیر نهاتیه کرن. انگلی دا مانیاسی دا اولور. هفته گلانه دولت ترک اداگیرکر و فاشیست نوی سید رضا مراد یلدز لدرس می قتل کرد. والی داگیرکر ادرس میجی رابو داخویانی که سوسرت دا مراد یلدز جوه که گریلا نشانده. پیشت 20 روزان که تکوشینا مالبات جنازه هی تزه تسلیم مالبات ها تکرین جنازه مراد یلدز ای رو دبن دورگردن اسکرین ترک ده لگون ده اشکری که ایناوچا درسن پلوره هاته و شرطن. هفته گلانه ارتش دولت ترک داگر کرد لبجای گنده آشکری که این نافچه درسن پلوره جوان بناوی مراد یلدز 28 سالی که نوی سید رضای قتل کرد بود. دولت ترک 20 روزان جنازه جوان کرد مراد یلدز لملتی لمرگه دارا وستاندن و پشت را تسلیم مالباته کرد. جنازه مراد یلدز پیشی بر مالا جمع آن نافچه درسن پلوره. پشتی وجیبه این اولی مالبات جنازه بر گنده کلیج دایک بویه آنگو آشکری که. عسکر این داگر کریا ترک دور لگند گرتن و دستور ندان کس بشتاری مراسیم جنازه جیبه. جنازه لگند به بشتاری فرد مالبات تیاته و شرطن. بینر نجه لدجی تفگیر داگر کریا ترک که لدجی باشوری کردستان لدجی هرمین پاراسنین مدیا آواشین زاب و متین های دای دست پیکرین و ایریش مهکیل پیخوشتین لدجی پرگالا تجرید و اشکنجه آل امرالیه که 22 سال دوامد که چالاکی کردستانیان کامپانی کردستانیان لولات و دروی ولات چی دوامد کن امین آدوین و چه دا باله و بکشین سر چالاکی کل فرانسا سویسر و دانیمارکای پیکاتنه اف چالاکی آب جوش و کلی جانش باجار فرانس ها استراسبورگی هاد. تفگیر آجنه کرد اوروپا و کنگره جواک دموکراتیک ها کردستانی این اوروپایی
De çerçeve pengava demdema azadiye be duruşma le dijî dagirgeriye her deravaşin metina azab ji duwazdeh gulanê ve li ber konseya Avrupa dest bi çalakiya rûnişinê kirin. Çalakî hefteya sêyan de ji aliyê saziyên Tev Çand, Mar Dev, Civaka İslamiya Kurdistanê û aktivîstên TJK-yê bi biryardarî didome. Hunermendên Tev Çandê bi stranê xwe coşek mezindan çalakiya rûnişinê. Çalakiya nöbet aş bu azadi ya reber aboji ket hefte ya çarstu şestu şeşan. Jikoma çalager amberdevka mesaj nanan udaya Freiburg'e filiz İras Umulgan beştari bername astır Vivian İbroje bu uaha ahvi. Dve fikreme, ramaneme her daim ser Kurdistan'e ve ser rebereme serok apo ve jinenme Avrupa'ya dijin ve vi avayı tev bigerin o tevli çalekiyen girseyi bibin tevli çalekiye Strasbourg bibin. Li bajarê Swîsre Cenevî ji bo azadiya rêberapo û li dijî êrişên dewleta Tirk çalakiya heftaneya roja çarşemê berdewam dike. Çalakî li pêşiya ofîsa Nasyon Yek bûyî pêkte. Salih Sağlam di çalakiya ve hefte de ahıvi ve peyamda. Emi bi xodî derketina berxwedana gerîla û dîlên azadiyê têkoşînê geştir bikin. Bi pêşengtiya mesajdan asê ve li Kopenhagê jî bi daxwaza azadiya fizikî ya rêberapo kon hate danîn. Li konj bo azadiya rêberapo name hatin komkirin û wê ev name ji Netewên Yekbûyî re bênşandin. Heyetek de bin serokatiya hefseroka kongra Neteviya Kurdistan Keneke Zeynep Murat Hefserojin le başûrê Kurdistanê be parti û aliyên siyasî ra le dijî tevgera dagirkeriya Tirk hevdîtinan pek tîne. Arman jî hevdîtinan jî jixwe ew e ku le dijî êrişên dewleta Tirk helwesteke Netewî yek rêziya navmala Kurdî were saz kirin. Heyeta Keneke îro serdana yek Girtiya İslamî kir. Nûner û rayedarên Yekgurtiya İslamî îşaret bi metirsiya heyî kirin û gotin yekitî dikare rê li ber êrişên dewleta Tirk bigire. Kongreya Neteviya Kurdistanê Kenekê li dijî dagirkeriya Tirk xebatên xwe yên li başûrê Kurdistanê domîne. Heyeteke dibin serokatiya hefserok Zeynep Muradî ev sê rojin bi partî û aliyên siyasî re hevdîtinan pêk tîne. Heyeta Kenekê li bajarê Hewlêrê serdana Yekgurt û İslamî kir. Piştî civînê daxuyaniyeke çapemeniyê hate dayîn. Endamê Meclisa Siyasî ya Kurd û İslamî Mehmet Havdiyan îşaret bi metirsiya heyî kir û got yekîtî dikare rê li ber êrişên dewleta Tirk a dagirker bigire. Yekgurtî İslamî Kurdistan hewlekanî dirustkirdinî yekrizî, hewlekanî parastinî eştewayî li herêmî Kurdistana, hewlekanî dirustkirdinî istiqrar li Kurdistana bi şeweyekî giştî li hemû partiyekanî tire bi giring denirxene. Boye pêwîst e siyasiyekanî Kurdistan, ehzab û lehene siyasiyekanî Kurdistan bi şeweyekî giştî li estî ew tehediyatane bin û projeyan bibê bi wî kewa çon ditwanin rûbarûy ew tehediyatane bibin. Oca înca em tehediyatane tehediyatî iqlîmîn, tehediyatî dewletîn, tehediyatî nêvdewletîn, yanî hemûyan bo xweyan komele faktorî metirsîdarî dahatûn li ser herêmî Kurdistanê. Hefseroka Kenekê Zeynep Murad jî da zanîn ku erka her Kurdekî ew e ku li dijî dagirkeriya dewleta Tirk berpirsyariya xwe nişan bide û cih bîne. Bi xoşhaliye ve biraderan lêre bînîman bas û guftûgo li ser rewşî Kurdistan bi giştî her çwar beşî Kurdistan kira ew metirsiyaneke hene û taybet li ser rewşî başûrê Kurdistanî jî
قصه وباسكره كاما وكوغلي كورتشون بتوانين اكريزي خمان بباريزين ناكوكيل بين لاين السياسي كانيش نمينه بريغاي ديالوكا وبتوانين شارسريك بدو زينوا همو ماندزانين منطقه كلا الغوره كي غوردايا بلا امرولو برسياريتي دكويت سر هرتاك كي كورت هر لاين كي سياسي كبتوانين اما هم خاكي خمان بباريزين وهم او دسكوتانا ك هم انا بباريزين درفت لبردم دسكوتي غورتر بكينوا ويدي ريغانا دين خاكا كمان داكير بكره هیتا کنکی پاشی چو سردانا حزبا بدنهرین آسوریان ده هفدیتنی ده قالا داگر کریا دولتا ترک و مترسیاوی ها ده کرن. حزبا بدنهرین را گاند که اولگل یک ریزی آلی این کردستانی نه اوشبو پیشی گرتنا ایریشان چه ارک بکوی سر ملیوان اویب جه بینن. 13 گلانه لگورستانا ینی کوی آنافچا ناوندی آمد رزان لگورستانا بیکسان تپن طبی اخوینی هات بوندیتن. کومله حقوق ناسان آج بو آزادی جی تکلداری وان تپن طبی اخوینی لکولی نکر و وی لکولی نخوی کر راپور خوشی برای گشتی را پاروه کرد. راپوره ده هات دیار کرن که تپن طبی اخوینی دمک درش لگورستانه دبن آغه دامانه. سیزده گلانه لگورستانا ینی کوی رزانه هجمارک توپین خوینه هات ندیتن. شاخه کومله حقوقناسان آجبو آزادی آمده اوهده تیکلداری بویره راپورا چافدیری اشکره کر. در راپوره ده تی دیار کرن که لقاده که نیزی 50 متر قاره جی صدی زده تر توپین دوک نوانشین خمری زر سور هات ندیتن. راپور ده زانین که لسر توپان ناوی سردوزگری آکوماری آمده ایلح مردین فارقین اومد دیاده نویسیه. حتی دیار کرن که توپین خوینه دمک دریجه دبن آخه دمانه. دهن توپان ده خوین زوا بویه. هرو حتی گوتن که لسر توپان هجمارا کیمیایی و هجمارین سازی طبا عدلی هنه. نویسین لسر توپان جی دفرمه بونه. دبرده آمیا راپوره ده اف آگاهی هنه. حتی تثبیت کرن که هجمارا تکلداری کیمیایی و هجمارین سازی طبا عدلی سال 2015 و 2016 هنه. به تواهی 14 کسین هنک جی تنی ناف، هنک جی ناف و پاشناف و هنک جی تنی پاشناف وان هاتبونه نویساندن هاتن تثبیت کرن. حکومت AKP دجمنه جنانه. تجاوزکار و کجرین جنان عفو کرن، اوج حبسه درخستن، خوش پیمان استنبول وکشاندن، پارلمنترین AKP مالا خوشنین جوان کشتن، دان کشتن، هر ایداویجی، وزیر مالبات و پولتیکای جواکی دریا یانک سیاست حکومت خو اشکره کرد. وزیر AKP دبیجه شدتا لسر جنان دکاره وره تولره کرن وره درباز کرن. لدیجی ویدا خویانی سوسرت لباجار باکوری کردستان و ترکیه جنداکتن قادان. وزیر مالبات و پولیتیکا انجواکی دریا یانک با خفتنه که سوسرت کته روشوی. دریا یانک لمجلسا ترکیه بالدکشنه شدتا لسر جنه و دبیجه شدتا لسر جنان دکاره وره تولره کرن. پیشتی آخافتن وزیر مالبات و پولیتیکا انجواکی جنین با کوری کردستان و ترکیه دا کتن قادان و خوستن سلیمان سولی و یانک استفا بکن. مجلس آجنان یا کسکا انقره به داخویانیه که نرازی بو نشانی داخویانی وزیر مالبات و پولیتیکا انجواکی داو گود ام قبول ناکن که وزیر به بجه شدت دکاره وره تولره کرن. دوی او وزیر استفا بکن. پیشتی آخافتن دریا یانک جنین ازمیریجی دا کتن قادان. جنان را گهاند که آخافتنا دریا یانک تی واسه اکو دستلاتاری چاوانیزی که جنان دی بیه. نرازی بون اک جیش رحای هات. جنان پیمان استنبولی ببیر خست و دست نشان کرن کش بر پولیتیکا این AKP مهبه پیمان استنبولی نایم زکرن. مجلس آجنان ها کسکی آمده جیل شاغ ایتیم سنی داخویانی اکتا. د داخویانی ده هاته گوتن شیده داد لدیش جنان نابه کوره تولره کرن و هاته خوستن که بلا یانک استیفا بکه. جنین وانه جی بانگل دریا و یانک و سلیمان سویلی کرن که دم دست استیفا بکن. جنین جول مرک و دنه یه جیل قادم بون. جنان ده چالای که ده پیاما ام دو جی پیمان استنبول برنادندان. موسیقی
بینری نجح حکومت ترک حکومت AKP MHP هر زدش درکتنا هوله آراستیان ده ترسج بو که راستیش درنکه و هوله هر تم حول ده در روجنامه وانیم که راستی ود بیجن دردخن هوله حبس بکه بیدم که یک جوانشی نوچه گانه آجانس مزوپوتامی محمد آستان بو که پنج مد دست دولت ترک ده اسیر بو ایرو درونشتن یکی ما دوزه ده حات تحلیه کرن پیشتی که محمد آستان تحلیه بو اف پیام ده امه دو جروجنامه وانی راستی و حقیقت برندن نوچگانه آژانس مزوپوتامی محمد آستان اج نه چلیده 1021 وال گرتیگاه آنتالیه گرتی بو رونشن دوزاویل 24 دادگاه جزا انگران استانبول آتل دارخستن آستان به انجه تا نوچه این چه کرنه دهات دارزاندن آستان به ایدای اندامتی ها ریخستنه او خلقه سورد که او نوچه این ناف تیدانه چه کریه دوز دهات بو وکرن بسک بیسش گرتیگه بشتاری دانشینه بو Aslan pişti Runiş'ne serbest zat berdan, pişti dadgeyi bir yare berdan ede Aslan jgirtigeyi derket. Aslan demaj jgirtigeyi derket ev peyamda. Ev penj mehen jiber nüçeyen hua girtibum. Mıkabın, le Türkiye kesin le pey hakikaten ve rastiyan dinivisin tengirtin. Le bilaj bir nekin, me bin çav bikin u bigrinji, Emi her tüm rasyon benimsin hatta ku meşaleye Ape Musa ku devri mekiriye em nekin mina roje u tarihe peroni nekin em devj rojna mevaniye bernadın. Rekhistina Afyan Navnetevi iddiayen Vezir Türk Süleyman Soylu en kodu kanalaki televizyona Türk'te Gotele Türk'i işkence tüne iddiaya koyave. İca Rekhistina Afyan Navnetevi iddiayen Süleyman Soylu derev derkhistin hemci çava. Rekhistina Afyan rapora işkenceye parvekir o an zamanku Soylu derevandı ki. وزیر ترک سلیمان سویلوی کوبه تکلیین خوی مافیا و بچتهان را کتی روژوی ادعا کربو کل ترکی اشکنجه نمایه. سویلو ده همان دمیده ادعا کربو که رخصنا عفو آنابنتوی جی ایدی تی ادعاین اشکنجه ناین روژوی و رخصنا عفو آنابنتوی جی لکو داری تخوازه دگره او دبینه. لی رخصنا عفو آنابنتوی اب ادعاین سلیمان سویلو درو درخصن و آنی زمان که نوکی که او دبیجه. دستورا لیکولین ندانه و نجی برسف دانه سر لیدانین مه. رخصنا عفوی وکه برسفا سویلو جی به حساب خوی مدیا جواکی راپورن اشکنجهان و بانگین چالاکین لزگینجی وشاندن. هن راپورین رخصنا عفو آنابنتوی وکه برسفا سویلو وشاندن اوین. دیازده ایلونا ده هزار و بیستان ده لوان اباخه اسمان شیبان و سروت ترغوت هات نبن چاف کرن اشکنجه دیتن مه لسروه جرایدارن ترک ره نامه شاند. ده پنجه چلیه ده هزار و بیستو یکان ده پولیسان آویتن سرمالین خوندکارین زانینگه بوازی چی اشکنجه لوان کرن و بوان ره معامله خراب کرن. یکی کانون ده هزار و بیستان لگرتیگه آمده محمد صدق مشه راستی اشکنجه آدجوار هات. راپورا بن پیکرنا مافان اشکنجه و معامله خراب این 2019 و 2020. رخصنا عفو آنابنتوی آنی زمان که گلک جاران وان سری لرایدارین ترک دانه داخوازا لی پرسینان کرنه لبلی بت آوائی برسوا ارینی نگرتنه. تماشوانین هیجان لسوریه هل بجارتین سروکاتیه پکتین لی حکومت شامی آنگو حکومت بشار اسد دخوازه پرگالا سوریه وکی پرگالا بریا سال ده هزار و یازدهان بمینه. او یک جی راستی نرازی بونانته شخوا مجلس سوریه دموکراتیک و ری و بریا خسریا دموکراتیکا باکر روشلات سوریه دست نشان کرن که او هل بجارتین بایکوت کن جی هل بجارتنان جی هیویه تو آلیان نمایه. ج آدارا سال 2011 و لسوری شرکی نفقیه ها و اولاد دبن دستوردان اگل کزین جهانی و هرمیده. اف آلوزیا کو زردستی رژما وی ولاتی ریل بری وکر دی پیواجویا ده سالین در باس بویده بو سدم کو بسد هزاران مرو ورنه کشتن و بمیلیونان کسی کوچ بر ببن. لگل وی انجاما کانباخشی هی پرگالا هی به اصرار کو دسلاتاریا خواب دومینه.
جبو کراسک ایلوی سیاستا خوب که جی سری لشانویا هلبجارتنان دیده. پیشتی دسپیکرنا خوب شاندان انگل بچند مهان حکومتا سوری ده سالا ده هزار و دوازدهان ده بلز قانون کنو آهل بجارتنین سروکاتی آمده کرد. آرمانجا سرک او بوکو سروک رجماهی بشار اسد کار به هیزی ده تر ارکا ده سلاتاری ده دست خود بگره. او دو وقت کی کود لهر در اولت شر و ایریشین گران هبون سال 2014 به شانوی که فرمالیته هل بجارتن پیکاتن و که هر جاریجی اسات ده آستا رکورده دنگ بدست خستن. ایرو اف سناریو جاره کدن به همان ریبازان هاته دوباره کرن. جی پینجوی کسین کو سرلیدانین برنامزتیه کربون دادگه ها دستورا بنگهین کود بین کنترولا رجمی ده تنی دخوازا سه کسان پجراند. جبلی بشار اسد هر دو نامزد اندنجی نه شانسیوان سرکفتنی نه جی هزاوان امبکارانینا درفتین دولتی هی اوجنها و دیارکو بشار اسد وی حتی سال 2028 دیسه وک سروک سوری لسر ارکا دسلاتاری بمینه لو ماجی جروجا کو دیروک هل بجارتنا هاتی اشکره کرن هرکس دزانه کاوی چواب انجام ببه تشتا هشت هلبجارتنین داوی جیم بری جوداتر به اوکو دنگ داین تنه لحرمین دبن کنترولا رژیمی ده پیکتین. یعنی دورین دبن کنترولا ریوبری آخوسرده بویکوتا گشتیه بو. لأیالت کالیفرنیا دولتین یک بوین امریکای لباجار سان جوسه ایریشه که چکتاری پیکاته دوی ایریشه ده لگوری آگایین لبردست هشت کس مرنه هشت کس هاتنه کشتن و بریندار هنه لأیالت امریکای کالیفرنیا ایریشه که چکتاری پیکات بویر لستاسیونا ترینان روده کسی چکتار بیسه روبر گله لگرسه قرابارخ رشاند مروه ایریشکار ده انجام دست وردان پولیس اندال جیه بویری ها تکشتن. ایریش لنزی شرکت و گوهستن کومی باجار سان جوسه ا کالیفرنیای قومی. لگوری داخیانی رایدار پولیس اند ده انجام ایریشه ده هشت که ساتنه کشتن و گلک جی بریندارنه. مالپرا سینمای کردی اوتور فیلم پرودکسیون به داخلی که به شاگاندن که اوی مهریجان فیلمان اکرد و کرمانجیل دار بخن. ده داخلی ده هاته گوتن که فیلم انج با مهریجان ورن چیکرن آنجی شاندن ده و هری زده یک دقیقی بن. تمای مهریجان یکم جی وکه زمان کردی هاتیه دست نشان کرن. داخلی درباره مهریجان ده بویاوائیه. جوی مهریجان آرمانج اوه که دلدار این سینمای کردی فکر و رامان این خواه به هنره که کرده وار راوه بکن. لگوری روژف گشهدان و روش جواک کردی هر سال وی مجار و بابتا مهریجان بگوهرتن. جبر ناو و ناوروکا مهریجان مخوادی جوهره که کرده واره من مجار خواه این سال وک زمان کردی دیار کریه. مخواست دستپیک به زمان به جبر ویجی آرمانج اوه که سینماگر برای خوابدن زمان کردی و او یک بالاوان بکشه. کرد و کرمانجی ام حول دادن که دربار زمان در فیلمین یک دقیقی ورن چکرنج. نا وان فیلمان ام سی فیلمین هری باشل بجیر و پشکریه بدن وان فیلمان. فیلم دکارن جبو مالپرین سینمای کردی نکتا کم و تور فیلم پرودکسیون را ورن شاندن. ناجید دوره دا تورکی مهن و چین اش کردستانی هیه. نوبت عدالت یا امینه و کروی فریدشن اشار هفته نه روژین خود تجیه کرن. سردان خودی درکتن و پشتوانی چالاکی جی دوام دیکن. ری خستنا هدپی های نافچه استه و ری سردان ها مالباته کرن. ده سردان دهات گوتن که لدجی به حقوقی او پشتگیری ددن مالباته. امینه شن یشار جی درباره هفدیتی نالگل کوری خوا فادل جی وها گوت. فادل جی مره گوت دای از بسایات ال سرپیامه. لکردستان جبرکین بارین ها ایسال هیج نهاده باندور اکنین لسر آوا گول روبار و چمان کریه. به تایبت لآمد ریحا مردین باتمان و شرنخی آفکین بویه و زهابون دست بکریه. قراخن بنداوا دوه گیچی دیاب سرناوند آمده بر به زهابون وده چه. شینین هرمی جبر وی روشا خراب خمگینی آخواتین زمان. اف بنداف دنابرا سالا ده هزار و نه ده هزار و دهان جبو آفدانی آزوین خلک در دوره هاتیه چکرین.
لگونده PCR آدناف برا نافچه حزوه و باتمانه ده قضا ترافیک رو دا. ده قضا ده کسک جیان خوش دستا و دو کس جی بریندار بون. تیمین تن درستیه بریندار را کرن خوشخانه علی کولین و پرورده یا باتمانه. هات را گهاندن که روشا برینداران گرانه و خطری لسر جیانوان هیه. جوان آذرینا کانتونا عفرینه ده 8 آدار ده 2020 ده جبو جنین عفرینه کجبر کمک موزیک آوا کرن. لخان پا سردمی نافچه تلسو سنه کم هات آوا کرن. کم بناوه کبن شوپی آنجی کم شهید مزگین تناس کرن. نبیه محمد بیجه ام شوبدارین ریا دایی کن خونه کو فلوکلورا کردیا عفرینه زندیدی کن. ریوبریا خواسترا با کوروش حالات سوریه هر تم هول دده همو پرسکریگین شینی آن چارا سر بکن. یک جوان پرسکریگان جی کم کرنا سر گویان بو. کومیته اشاره داریان و پاراستنا هوردورا قامشلو ستاسیونا سر گوان وکر. ستاسیون لروش حالات قامشلو هاد وکرن. آرین هادی پروژه لشینی این هرمه پیروس کر. لگوندین دره امر سرگت و هنه دینین هره ما هورمان کانین که ورهاتنه وکرین. جبر کانین هاتنه چه کرین گلک دارین برو هاتنه برین و خوازه هاتیه تالان کرین. کانین که ور لسر جنگه ها هورمانه بوی جهمه ترسیه. شینین هره می بانگا لزگینا پارستنا جنگه ها و راوستاندنا وان کانین که وردکن. بینرنجه امی ای شفجی بلتن آخه بدی منین چمه دیجلی سورن دیروکین آمده امی بداویب کن شفا امین خوش موسیقی